سلام و درود و دراہ بات گلیں راج، ہر کجا ءَ وش و سلامت بات۔ مرچی مئے پورا ارادہ کہ ما بروں وتی تمپ شریف ءَ پلیں دازنا۔ او بھئی، گسا بچاریں، ما و نزانت بھئی، ما در اتکیں، اتکیں چاران و گردان و کہ گوادریں پلیں کہ ما روان کنیں دیما بھئی، مارا ہچ نیت نیستا ویلوگنگ ءِ، بلے ما اتکیں چاراں۔ راہ بھئی بستہ پارٹیا۔ او چاریں ما اتکیں چی مچی ءِ جاگے مردماں نشتگاں۔ جاگہ منی حالا ڈور ءَ، ما خیر اے علاقہ زیادہ نزاناں، بلے منی اندازہ اے جاگہ ڈور بیتیں۔ تو ما چاریں ہدایت الرحمان صاحب نشتہ اور واجہ وڈیلیں دیوانہ نشتہ اور باقی چندے بلوچ انت۔ مثلا گلہ و گواہی کنگا اتنت، ریاست ءِ اور ہما انتظامیانی وتی حق و حقوق ءِ گپا جنگا اتنت۔ ما ہمے چند لہتے گپ گوش داشت اور شما واسطہ ویڈیو ءِ کہ شما بچارے، انجوائے کنے۔ مرچی 5 تاریخیں، ما گوں ما رویں لوگا، بلے لوگ روگا مارا نہشتے کہ پرچہ کہ راہ بندیں، من نزانوں چیچو روچ واسطہ بندیں۔ باقی نعرہ بازی بو، شریں اندازیا، نہ جھکنے والا، نہ مٹنے والا۔ چار باقی نعرہ ہمیشہ مرچی باندا اپڈیٹیں نعرہ۔ ما خیر نہ سیاست ءَ ہچ چیز ءَ تعلق نیستیں، پرچہ کہ سیاست شریں چیزے، بلے مارا تعلق نی، ما سیاست وڑا نزانیں۔ انچوش سیاست مردم سک تیز بہ بی، ہرچ وڑا زبر بہ بی۔ ما وتی گپا نزانیں کہ گپا چون بکشیں۔ بلے پدا ہم یوٹیوبری کیڑا، کیڑا اے ہستیں نا، اے ما چارے، اے گناہ نہیں۔ کیپچر کنگ، ہر جاگہ کیپچر کت کنے۔ ملکی اپڈیٹ یا ما شمارا اپڈیٹ کو، ما چارے میارا روگا نیشتے، ما پدا وتی مبارکیں چہرہ، وتی گجنی ٹاپا، پدا ما دیم پہ گوادرا، کل پلانی گا پکوڑا با کنگا۔ پکوڑا با کنگ شی۔ بابا، اے ملک ہمیشی۔ پکوڑا با کن بہترین۔ او دکانی پچ کن، سلامت بات۔ باقی بلوچی سلامت بات، راج سلامت بات، مسلمان سلامت بات۔ اللہ بیارے۔